سائين مولانا صاحب جن هڪڙو نقطه نظر پيش ڪيو آهي. چئي ٿو ته مثلاً هاڻي هينئر ڪئي ته اسلام هيئن ٿو چئي. پوء اسلام جي ان چوڻ کان پوء جيڪي چونڊجي اڳيان آيا هئا سي ڪير هئا؟ اهي قاتل ۽ جلاد نه هئا جن ٻين ملڪن تي حملا ڪري لکن ماڻهن کي مارايو؟ اسلام اسلام جي نعرن جي گونج ۾ اهو ماڻهو ڪونه آيا جن ماڻهن جو جيئڻ حرام ڪري ڇڏيو. هي خليفا ڪير هئا؟ هي عباسي ڪير هئا؟ هي يزيد ڪير هئا؟ هي سلطان ڪير هئا؟ هي ملوڪ ڪير هئا؟ هي گهنڊا جيڪي دنيا جي ويٺا هئا ڏاڙهيون رکايو ملڪ جا مالڪ تي ويٺا هئا انهن کي ملن جي تائيد حاصل نه هئي. هندستان ۾ جيڪو عذاب ٿيو ان ۾ ڪير هئا؟ فقط ائين چئي ڇڏڻ اسلام هي ٿو چئي، اسلام هي ٿو، اسلام هي ٿو، اسلام جي چوڻ کان پوء جيڪو نتيجو نڪتو. سڄي دنيا جي مٿان هنن ماڻهن بدمعاشيون ڪيون، ظلم ڪيون، بربريت ڪيون، وحشانتون ڪيون، سڀني جو الزام اسلام تي. تنهن ڪري سائين کي اسلام جي پاران ڳالهائڻ جو ايترو ئي حق آهي جيترو مون کي آهي، ڪنهن کي به آهي. ڪو به ماڻهو اسلام جو وارث ٿي ويهي ٿي ويو ڇا؟ هتي دنيا جي اڳيان رڪارڊ پيو آهي، جيڪي هنن جا چونڊيل ماڻهو جيڪي هئا سامهون اڳيان بيٺا آهن، اهي ڇا پيا ڪن؟ چونڊيل وڏا عالم جيڪي صدر هئا، جيڪي ليڊر هئا، انهن ڇا ڪيو؟ آمريڪا جي پٺيان ڪونه هليا، لکين ماڻهو ڪونه مارايائون، رت جون نديون ڪونه وهايائون، پاڪستان کي تباهه ڪونه ڪيائون، مسلماني دنيا کي تباهه ڪونه ڪري ڇڏيائون. هنن جو ئي ڪم آهي جن مسلماني دنيا کي تباهه ڪري ڪمزور ڪريو. هنن تنگ نظر، اڻ پڙهيل، جاهل ماڻهو جيڪي اسلام جي پاران سڄو ڏينهن ويٺا ڳالهائين، تن ملڪ کي تباهه ۽ برباد ڪيو آهي. آئون ان تي الزام ٿو رکان، هنن ماڻهن اسان جي ملڪ کي هنن توڙي بادشاهن، بادشاهن، حاڪمن، بدمعاشن جيڪي چيو ٿو وڃي ته اسلام جا علمبردار، خليفة المسلمين، امير المومنين فلاڻا هئا، انهن ملڪ کي تباهه ڪيو. توهان جون فوجون عمرو بن العاص جي اڳواڻيء هيٺ اسڪندريه تي حملو ڪري آيون، اسان جون فوجون حملو ڪري آيون، ڪهڙو مصر وارن اچي اسان جا ڌاڙا هنيا هئا، جنهن تي پاڻ ڪاهه ڪري هليا هئاسون. بش به مذهب جي جنگ وڙهي، سڀ هندستان جي به پاڻ ڳالهه ڪري وياسين، ٻين جي ته پوء جيڪو اسلام جي جيڪا جهاد جي ڳالهه توهان ڪيو ٿا پيا ته ڪو انهن کي به ته جواب ته اسلام کي به ته ڏيڻو آهي نه. جواب هي ڏيندا چريا ڏيندا. هي چريا مولان جي ويٺا آهن سي ويٺا ڏيندا. پوليس سان منهنجي ڳالهه مولان جي يا هنن کي علم آهي، هنن کي جنگ جو فن اچي ٿو، هنن کي ڊپلوميسي اچي ٿي، هنن پڙهيو آهي، هن جديد دور کي مطالعو ڪندن ڪالهه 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 ڪندا ڇا ٿيندا؟ سومرو صاحب. هي دور هن دور جون زبردست تقاضائون جنهن ۾ ماڻهن کي سمنڊ پيئڻو آهي. هنن ۾ ڪو افعال هجي، ڪو هجي، ڪا سمجهه هجي، ڪا ڳالهه هجي، سڄو ڏينهن رکون ٿا، فلاڻو هيئن ٿي ويو، فلاڻو هيئن ٿي ويو، ڏاڏي ادب جون واريون ڳالهيون اسان ڪن، ڀائي انهن ڏينهن ۾ اهي ڳالهيون ٺيڪ هيون، اڄ جي هنن کي ڪهڙي خبر؟ مثلاً عقل به اهو هو نه، بش سان ۽ ريگن سان گڏجي ويا، هن چيو امين غازي آهيو، هي چئون اسان غازي آهيون، غازي ٿي سڄي ملڪ جي ڀينگ ڪري افغانستان، هي جيڪي رت جا درياهه پيا وهن، سي هنن جا ته ڪم آهن، ٻيو ڪنهن جا ڪم آهن؟ هي جيڪي علماء ڪرام، عظيم پڙهيل فلاڻا فلاڻا، ابا اوهان کي جنهن ڪم جي خبر ناهي. ڇو ته مدي خارج ڳالهيون، ساڳي رٽ، جديد دور ۾ ته هنن جو واسطو ڪونهي، انڪم ٽيڪس ڇا آهي، ٻني ڇا آهي، ڀاڻ ملي ٿو، ماڻهو پڙهن ٿا، اسڪول ۾ ڇا پيو ٿئي، هنن تعليمي ادارن ۾ دهشتگردي يا گنڊا شان پڙهڻ نٿا ڏين، هنن ڏي ڪهڙو واسطو، آيو تون ٻڌايو فلاڻي طرح هيئن ٿيو، پوء هيئن ٿيو، پوء هيئن. هن ۾ ڪو عقل هجي، ڪو دماغ هجي ته هن دور ۾ بابا نيون ڳالهيون کپن، ڇاڪاڻ جو جيڪي حڪمران ته هڪڙي پاسي ملا، تن جا افعال اهي چريا، يعني ڪنهن ڪم جي ٻيڙي ٻوڙڻي هجي ته ملن جي حوالي ڪم ڪريو ته جيڪا ٺهيل ڳالهه هوندي هي ان کي ڦٽائي تقريرون ٻڌائي، حديثون آيتون ٻڌائي ڪم لاء ڇڏيندا.